معصوم نے اس دور دے مطابق فرمائے، گدھے دی سواری، اور ایندی اڄ کل تعبیر علماء نے بیان فرمائی ہے جو کسی سواری توں نفرت نہ کر۔ بھئی ہݨ میں سائیکل تے ودا ہاں، ہݨ میں ایݙا بندہ تے موٹر سائیکل دی سواری کراں، شکر کر اللہ کوئی سواری عطا کیتی ہے۔ شیخ سعدی دی حکایات اچ ملدا ہے، شیخ سعدی بڑا عرصہ غربت اچ گزارے تے جتی نہیں ملی۔ آپ آہدن جتی کوئی نہیں۔ میں مسجد ڳیا جو نماز پڑھ کے شکایت کرینداں مالک دے دربار اچ جو میں شیخ سعدی ایݙا وݙا ادیب تے دانا، دنیا جھکدی ہے تے غربت ایݙی ہے جو پیریں جتی کوئی نہیں۔ شیخ سعدی آہدن جݙاں میں وضو کر کے مسجد اچ داخل ہویا، مصلی عبادت تے ہک معذور ٻیٹھا ہا جیندے پیر ہی نال کوئی نہ ہن۔ تے بارگاہ توحید اچ ٻیٹھا آہدا، میں جو عابد ہاں، جیڑھے حال اچ رکھ میں راضی ہاں۔ سعدی آہدا ہے، میں آکھے، حیا کر، جیندے پیر کوئی نہیں، او شکریے ٻیٹھا ادا کریندے۔ اگر تیرے پیر ہی نہ ہوندے تاں کیا کریں ہا؟ جیڑھا ٹرن پھرن اچ لوکاں دا محتاج ہے، او شکریے ٻیٹھا ادا کریندے۔ توں جتیاں دیاں ودائیں شکایات کریندا، جے او پیر ہی نہ ݙیندا، توں کے کر لیں ہا؟ آہدے میں فوراً بارگاہ توحید اچ معافی منگی۔ مالک جیڑھا سوچ کے آیا ہم، میں معافی منگدا، شکایت نہیں، میں جو عابد ہاں جیڑھے